بيٽا اسم ڇا کي چئبو آهي توهان ٻڌايو؟ ڪنهن به شيء جي نالي کي ڇا چئبو آهي؟ اسم. معنيٰ اسڪول جو نالو هجي، بلڊنگ جو نالو هجي، ڳوٺ جو نالو هجي، ماڻهو جو نالو هجي، ڇوڪري جو نالو هجي، ڇوڪري جو نالو هجي، ڪنهن جو به نالو جيڪو هوندو اهو ڇا هوندو؟ اسم هوندو. ۽ ضمير ڇا کي چئبو آهي توهان بيٽا ٻڌايو؟ ضمير سائين هو وڃي ٿو. ها. هو وڃي ٿو، هوء وڃي ٿي، هوء هو معنيٰ اچي جيڪو ٿو. توهان اشارو ڪيون ٿا جيڪو هوء ٿي، مان ٿيو، تون ٿئين، توهان ٿيو، جيڪي به آهن اشارا نالا استعمال نه ڪيون جيڪي نالي جي بدران اسان استعمال ڪيون ان کي ڇا چئبو آهي؟ ضمير. ضمير چئبو آهي. پٽ فعل ڇا کي چئبو آهي ڪير ٻڌائيندو؟ ها توهان ٻڌايو. فعل معنيٰ ڪائي به حرڪت يا ڪيفيت ٺيڪ آهي نه معنيٰ کلڻ روئڻ وڙهڻ کائڻ پيئڻ گهمڻ ڦرڻ جيڪي به معنيٰ ايڪٽيوٽي آهي حرڪت آهي چرپر آهي يا ڪم آهي جيڪو به ڪم هوندو اهو ڇا هوندو؟ پٽ اسم انگلش ۾ ڇا چئبو آهي؟ ۽ ضمير انگلش ۾ ڇا چئبو آهي توهان ٻڌايو؟ ورب جيڪو آهي ان کي انگلش سنڌي ۾ ڇا چئبو آهي؟ ورب معنيٰ